تمام سی ببید، معلوم ببید، سده ببید. دو چیز همنون شما را الله فرمان که من اعلان فرمائے او مخلوقات و خاص انسان و جن ہما کے اللہ بندگی حکمش گون بوتا و زمین سراحت. اول فاليوم لا تظلم نفس شيئا. ظلم کنگ نبید هیچ یک ساہی سرا معمولی چیزو کی ہم تو گوشت کن یک تریچ کی یک ذرہ کم مکین چیز دی یک کے ظلم نبی ولا تجزون الا ما کنتم تعملون. شمارا مزہم دیگ نبی دیگه چیزه بید همه کاری که شما وقت کرد. او دا شما تحویل داتا اذا احتا زوره گاید زندگی کس منو که مثلا منو تو چه در پیدا گی چه دیگه ملکی پا جهاز پیدا او دا که چاہما ملکا که میں پروازیں وہ میں سامانان میں اساساً میں چیزیں تحویل گیا یا کاغذو کے ہم میں دستا دیا یہ تی چیزیں نہیں ٹک نشان پدا ای ملکہ ہوتیا یا کجام جہاں کے مارا رسگی وہ دا کہ رسے ہما چیز آرگو میں دی مہیر کرے نون تو ادھر ٹیگا بدل کرتے نا کنے چه بوتا ہما تر چه پٹی سر چس کنه گی ہما کے ادھر تر ہوا یک پہ او دا ہم ہمی گبے ولا تجزون الا ما کنتم تعملون و شما را موز بدل نبید بید ہما چیزی که شما وقت کرتا. جی ہاں میدان محشر اولی گپے کے گیشے نہ گبید پا کل کائنات و مخلوقات ہمیں خبر فرعونی پہ میں مردوں چے ہما فرعون کے سیدنا موسیٰ علیہ السلام میں دورے گا تو اللہ زمینہ دریائے غرق قوت لشکرہ یا ہر فرعونی کے بھی فرعون یک صفت ہے یک طبیعت ہے یک عادت ہر کہ بھی اعوذ من ظاہر مرکلنا موضع ان کے ظلم کرتا ان کے قتل کرتا ان کے ناجائزیں کرتا منا چھوڑ نیلا بل فرمان کہ لا تظلم نفس شیئا او بیچارہ کے فرعون تیسرا حمود ظلم نبی یعنی ہمیں کیا کتی جرم ہو ہمیں کیا کتی گناہ ہو ہمیں کیا کتی قوتی جندے سرا راہ داتے گئے تباہیاں ہما اندازت ادخلوا آل فرعون اشد العذاب. فرعون ای کہونو کرو سخت نے عذاب ولا تجزون الا ما كنتم تعملون. عمل تجاہے کے گپے اوڑا ہمیں کیا کہتی عمل ہمیں کہتی موزنے حالانکہ اللہ ذات من جاء بالحسنة فله 10 أمثالها ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها. خرابی چی قدر بوتا ہما مطابقے ہما برابر ہما وزن سزائے رس بلے نیکین نا فله 10 أمثالها 10 برابر موز. فمشا اللہ کلام یک ڈبا ہو طلب و تقاضے گو مرگون تو حاصل مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای کلوگو آورتگی شریعت و پیغام زورگی دارگی تالان کنگی حفاظت ہم کنگی
गोमती जाना, गोमती बाना, गोमती वक्त फुर्सत। ये नहीं कि इंसान दिले तहा हमें ख्याल बे के दिगे मर्दम बुतला बेशक दिगे बुतला बल तो हम दिगे लिए हम चुक पे एक चुंडे ना हो इंसान तो मौत करो दगे लंबा और रहा रवे वो तो सर करे अल्लाह बंदगी और दीने का आपके कहते हैं पूछता कैसे ना असल ती जिंदगी मकसद अल्लाह कलाम इस्लाम है वह हमेशा बरकत आता रहा इदा हम अल्लाह एक इज्जती और सरबुलंदी और सरफराजी दा आखिरत खैर